وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا، على الأرض هونا وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما۔ و رحمانی بندیاں ہمایان انت کہ زمین سرا پہ نرمی و عاجزی راہ رواں و ہر وہدے کہ جاہلیں مردماں گوں آیاں ہبر کناں، گڑا گوشاں سلام، یعنی چہ مئے نیمگا شمارا سلام۔ والذين يبيتون لربهم سجدا وقياما۔ و رحمانی بندیاں ہمایان انت کہ شپان گوں وتی پروردگاری سجدہ و قیام گوازیناں، یعنی عبادت کناں۔ والذين يقولون ربنا اصرف عنا عذاب جهنم إن عذابها كان غراما۔ و رحمانی بندیاں ہمایان انت کہ گوشاں، اے مئے پروردگار، جہنم عذاب چہ ما دور بدار، پچے کہ جہنم عذاب سکیں لچوکے۔ إنها ساءت مستقرا ومقاما۔ بیشک جہنم بدترین منزل و جاہے۔